عن الشوق أخذني الوقت والمركز المرموق، مع أن المشاعر بعض الأحيان من جنة. ما كنت أعتقد بن خاطر المشتحن محروق، إلين اتضح بن خاطري ذا السنة كنا. بديت أعترف بإني تولعت في مخلوق، جذبني حلاه وشدني له صغر سنه. ما هو من ضحايا البحر ولا ضحايا السوق، هذا اللي لي أكثر من سنة ناشد عنه. إذا شغلت فيه الفكرة كيف معه واروق، وداخل قفص صدري تبهذلني الونه. حلا فمه الطاهر يحلي به المنطوق، ويطيب ما اسمع منه واللي يروي عنه. وانا ما اختلف ظني به ما اختلف ظنه، له حقوق في نبض الخفوق وعليه حقوق. بهرسم طريقي واطلب الله في الجنة، غلاه احكم القبضة على قلبي المنتوق. هجوم بدون اشعر على خافقي شنه، قدر يامر وينهى بكيفه وهو غرنوق. اجل لو هو اكبر من كذا وش حصل منه. عن الشوق اخذني الوقت والمركز المرموق، مع ان المشاعر بعض الاحيان من جنة. ما كنت اعتقد بن خاطر المشتحن محروق، الين اتضح بن خاطري ذا السنة كنا. عن الشوق اخذني الوقت والمركز المرموق، مع ان المشاعر بعض الاحيان من جنة. ما كنت اعتقد بن خاطر المشتحن محروق، الين اتضح بن خاطري ذا السنة كنا. بديت اعترف باني تولعت في مخلوق، جذبني حلاه وشدني له صغر سنه. ما هو من ضحايا البحر ولا ضحايا السوق، هذا اللي لي أكثر من سنة ناشد عنه. إذا شغلت فيه الفكرة كيف معه واروق، وداخل قفص صدري تبهذلني الونه. حلا فمه الطاهر يحلي به المنطوق، ويطيب ما اسمع منه واللي يروي عنه. وانا ما اختلف ظني به ما اختلف ظنه، له حقوق في نبض الخفوق وعليه حقوق. بهرسم طريقي واطلب الله في الجنة، غلاه احكم القبضة على قلبي المنتوق. هجوم بدون اشعر على خافقي شنه، قدر يامر وينهى بكيفه وهو غرنوق. اجل لو هو اكبر من كذا وش حصل منه. عن الشوق اخذني الوقت والمركز المرموق، مع ان المشاعر بعض الاحيان من جنة. ما كنت اعتقد بن خاطر.